خبر شامل کرتے ہیں تمپ سے۔ ہمارے بیورو چیف بالاچ منصور کی رپورٹ کے مطابق، رودبن میں تمپ بارڈر مسئلے پر اہلیان تحصیل تمپ کا جرگہ، جس میں بارڈر ٹریڈنگ سے منسلک اہم شخصیات، کاروباری افراد اور سول سوسائٹی نے شرکت کی۔ جرگے سے مقررین نے خطاب کرتے ہوئے کہا کہ تمپ کے ساتھ ناانصافی کسی صورت برداشت نہیں کی جائے گی۔ جرگے میں بارڈر ٹریڈنگ کے حوالے سے مطالبات کیے گئے، جن میں درج ذیل نکات پر فیصلہ کیا گیا کہ ناصر آباد کے ناموں کو زبردستی تمپ لسٹ میں شامل کیا گیا ہے، جبکہ ناصر آباد تحصیل تربت کا حصہ ہے اور اس سے پہلے تربت نوبت میں شامل تھا۔ انہوں نے مطالبہ کیا کہ ناصر آباد کو دوبارہ تربت لسٹ میں شامل کیا جائے۔ انہوں نے مزید کہا کہ 10 مئی کو تمپ نوبت کا دن تھا، لیکن تمپ بارڈر لسٹ جاری کرنے کے بجائے مکس لسٹ جاری کی گئی، لہٰذا تمپ کا 10 مئی والا نوبت دوبارہ جاری کیا جائے۔ انہوں نے کہا کہ تمپ کے حقیقی معنی میں آٹھ نوبت تھے، جو گھٹا کر تین کر دیے گئے ہیں۔ تمپ جرگے میں فیصلہ کیا گیا کہ ہمارے نوبت سات کیے جائیں۔ اہلیان علاقہ نے کہا کہ اگر ہمارے مطالبات 12 مئی تک پورے نہ ہوئے تو 13 مئی کو عبدوئی بارڈر احتجاجاً بند کیا جائے گا۔ رحیم، شما دلگوش بکن کہ ہمے بارڈر ستا مرچی جرگہ مئے شمے بیتا، ہمے بازاری ستا مردم کہ چنتگا، ما سربراہ مردم کہ ہما اثر و رسوخی مردم آنی نام ما لسٹ فہرست جاری کتگا۔ اشانی نام چو اے وڑا، ہر کس کہ موجود نہیں، آئی دومی فریق موجود نہیں، پدا آئی ذمہ داری ہمائی ہیں کہ آئی پدا حال بدنتے۔ میر آباد سید ابراہیم و اعظم صاحب خان، سرنکنا چا سرور مولداد، زاہد نورجان، شریف مراد بخش، تگران آباد چہ میجر نادل، حاجی ظریف صاحب، عبید نصرت، نذیر احمد و رئیس آباد چہ عبدالسلام، اسد، عطا اللہ، بالچہ چہ حاجی عتیق، ساجد ابراہیم، ندیم گاجیان، رودبنا چہ واجو ابراہیم، منصور شاہ اینڈ خان محمد، حاجی علیم صاحب، و کواڑا چہ او کودہ منیر، اور کواڑا چہ اعظم صالح، اور پل آباد چہ پرواز حکیم صاحب و بالاچ الہی۔ او کوہاڑے کے بالاچ الہی۔ پل آباد، او گومازیا چہ، او پل آباد چہ۔ ہمو بلال شیو۔ اسماعیل۔ عبید۔ داد۔ او پل آباد چہ پرواز حکیم صاحب و اسد دمان، نذیر اسماعیل، عزیز داد، عزیر داد۔ و گومازیا چہ خلیل نیکی، یاسین کیا علی، کلاوا چہ ناصر بارام، لائق سلیم، ستار انور مراد۔ و آسیا آباد چہ شیخ مصدق، ناصر عبدالرحمن، ملک آباد چہ یاسین آسکانی، فاضل رحیم، اشکلاسا چہ ملک واجو حیاتان، تمپ سٹی چہ ناصر مراد، نبیل محمود، رحیم ملک میرو، اور دازنا چہ عبدالوحید، آزیانا چہ شمیم مجید، نعیم ابراہیم، کلگا چہ، کلگ تگرانا چہ زبیر نواب۔ نوں مردم کہ اشانی نام کہ گرگ بیتگ، آ کہ موجود نہیں، آ مردم کہ موجود ہیں، ہمائی پہ سربراہ چی آئی ءَ تنبیہ بکن تو بسمجھینی۔ و چونکہ ہمیں چارٹ آف ڈیمانڈ مشورے طورا لکھگ بیتگاں، پدا مشورہ بھی و ہر بازار یا چی دو گاڑی و 20 مردم، یہ ہما مردمانی ذمہ داری ہیں کہ آ مردم ادا موجود ہیں یا موجود نہ، آ دومی فریق موجود بیتا۔ اے سجیں سسٹم ہرچی کہ اودے خرچہ اخراجات، تیل، ورگی چیزی ہما بازار سرا ہیں۔ آ کجا بھی طریقے یہ پورے کا ہماری ذمہ داری۔ او باقی پرواز صاحب آتے گپ پش میں کروا جانتے ہیں۔ اے ویڈیو الگ کن۔ اچھا، چونکہ اچھا، وارننگ بدے، وہ دھمکی بدے، وہ دھمکی بدے۔ وہ فیصلہ نہیں بیتا ہوا۔ چاپ جنے ہو، چاپ جنے۔ اچھا، مرچی چونکہ 6 مئی ءِ دروشم ءَ سرپد رودبنا بارڈر متعلقہ مئے یک جرگہ ای بیتا۔ مئے جرگہ ءِ مول مراد اش کہ ناصر آباد مئے تمپ لسٹ ءَ گوں شامل ہے، ناصر آباد مئے تمپ لسٹ ءَ چہ کشگ بہ بی۔ اور دومی مئے مطالبہ اش کہ 10 مئی ءَ مئے تمپ یک نوبتے، اے نوبت جاگہ یک مکس نوبتے مارا داتگی، اے نوبت ءَ بکشی، مکس نوبت ءَ پدا 10 تاریخ ءَ مارا نوبتے۔ ثابتی بدا۔ اور سیمی مئے ڈیمانڈ اشے کہ مئی ءَ چہ اگاں تک کہ 12 مئی ءَ مئے مطالبات پورا مبا، مئے مردم رواں فوری طور پر عبدوئی بارڈر ءَ سیل کناں، بند کناں، چیا کہ عبدوئی گیشتر تعلقات گوں تحصیل تمپ ءَ، تحصیل تمپ یو سی توکا کئیت گوں، تحصیل تمپ یک حصہ گوں، تمپ انچو اگنور کتا گوشتا کہ تمپ نوبت برتگاں، دو سے نوبت ءَ رسینتگاں۔ اور مئے ڈسٹرکٹ چیئرمین ءَ گوں ہمے ریکویسٹ ایں کہ آ گوں ہمے مئے تحصیل ءَ تعلق داری اور مئے ایم پی اے ہم گوں مئے تحصیل ءَ تعلق داراں، بایدیں آ اے چیز ءَ کمکے وتی علاقہ ءِ تحصیل ءِ ہیالداری ءَ بکناں۔ اگاں تاکہ 12 مئی ءَ مئے مطالبات منظور کنگ نہ بیتاں، مئے عوام گوشاں مئے جرگہ ءِ تھرو ءَ یعنی عوام ءِ تھرو ءَ رویں گڑا عبدوئی بارڈر ءَ مکمل طور پر بند کنیں یعنی۔ آنسر بھی مارا اعتراض ہی نہیں آ، مرچی 6 تاریخ ءَ تمپ ءِ عوام ءَ جرگہ ءَ کتا بارڈر ءِ حوالہ، چونکہ تمپ ءِ دیرگیں چیزی مطالبات ہم مسلسل تمپ ءِ عوام ءَ کوشش کتا کہ آ منگ بہ باں، بلے تنیگہ تک تمپ مسلسل ڈالچار کنگ بیگا، اگنور کنگ بیگا ایں۔ نی ہمے واسطہ تمپ ءِ مردماں مرچی جرگہ لوٹائینتا نشتگاں، چیزی فیصلہ کتگاں کہ اگاں سول انتظامیہ یا حکام ءَ مئے مطالبات ءِ گپ تمپ ءِ عوام ءَ نہ منتاں، گڑا ادے عوام مجبور بی کہ آ 11 تاریخ ءَ یا 12 تاریخ ءَ عبدوئی بارڈر ءَ مکمل بند بکن، احتجاج بکن وتی حقانی واسطہ۔ مئے باز جائزیں مطالباتاں، جائزیں چیزاں ما ہر وقت ءَ پیش کتگاں، کوشش کتا حل بباں، بلے تنیگہ تک مارا سول انتظامیہ ءِ نیمگا چوشیں ریسپانس نہ رسگائیں۔ مئے کوشش ایں کہ ما اے مطالباتاں پیش بکنیں، اگاں مئے منظور بوتاں گڑا شر ایں، اگاں نہ بوتاں عوام ادا مجبور بی کہ آ عبدوئی بارڈر ءَ بند بکن۔ فیصلہ کتا عوام ءَ کہ اے مطالبات منظور کنگ بہ۔ اولی گپ اش ایں کہ ناصر آباد مئے لسٹ ءَ نہ بوتا تا کہ اے بارڈر بنتا، ناصر آباد مئے لسٹ ءَ نہ بوتا، ناصر آباد تحصیل تربت ءِ توکا ایں، تحصیل تمپ ءَ گون نہیں، بلے زبردستی یعنی ناصر آباد تمپ ءِ سرا مان کتا۔ ادے عوام ءِ گوشگیں تمپ ءِ کہ مئے وتی گاڑی بازاں، ناصر آباد مان کنگ بی، بلے تربت لسٹ ءَ کہ مان بوتا، آ تحصیل تربت ءَ کئیت گوں، ناصر آباد پدا وتی اصلی جاگہ ءَ تربت لسٹ ءَ مان کنگ بہ بی و تمپ لسٹ ءَ کشگ بہ بی۔ و دومی کہ شیڈول مئی ماہ ءَ کہ سول انتظامیہ داتا، ایشی ءِ توکا 10 تاریخ ءَ اے تمپ ءِ نوبتیں، اے تمپ ءِ نوبت ءِ جاگہ دگہ مکس مان کتا، تربت، ہوشاپ، مند، دشت، اے درو ہور کتگاں، اے نوبت بنائینتگاں۔ تو اے جرگہ مرچی فیصلہ بوتا، اے عوام ءِ گوشگیں اے نوبت اے 10 تاریخ ءَ پدا تمپ ءَ دیگ بہ بی و تمپ ءِ وتی حق ایں کہ تمپ ءِ نوبت ایں، آ کشتا اودا کتا پدا تمپ ءَ دیگ بہ بی۔ اے دواں و سیمی مئے مطالبات اش ایں کہ تمپ ءِ نوبت چونی شروع ءَ ہشت بوتگاں، پدا شش کتگاں، بلے مئے یعنی مطالبہ ایں کہ استیں مئے تمپ ءِ گاڑی گیشتراں، باز گاڑیاں، مئے تمپ ءِ نوبت ہپت نوبت کنگ بباں و اگاں اے مطالبہ سئیں مئے منظور کنگ نہ بوتاں، ما مجبور بیں، ما فیصلہ کتا اے جرگہ کہ ہرچ وڑا مارا سول انتظامیہ ہرچی کن، ما درو اودا عبدوئی بارڈر ءَ وکائی ءَ بلاک کنیں، گاڑیاں روگا نیلیں۔ ما تہ اے بارڈر تمپ ءِ گیں، تمپ ءِ حدود ءَ کئیت ایں، تمپ ءَ قدیم ءَ کاربار کتا، ایدگہ علاقہ آنی حق ءَ ہم کاربار بکناں، بلے اے قدیم ءَ مئے پت و پیروک ءِ کار ایں۔ ما ریکویسٹ کنیں، گزارش کنیں ڈی سی ءَ اور سول انتظامیہ ءَ اور آفیشل ءَ، ملٹری آفیشل ءَ کہ مئے گپ ءَ گوش بداراں اور مئے گپ ءَ بننداں، مسئلہ حل بکناں، اگاں حل نہ کناں ما مجبور بی تمپ ءِ عوام کہ استیں ما بارڈر ءَ۔ ما دو سر اندر ملاقات ہم کتا، گپ رپ ہم کوشش کتا، بلے مئے فائدہ مارا رزلٹ نہ رسگائیں۔ اگاں مزید کہ استیں مئے گپ رپ ءَ مسئلہ حل کناں بکناں، اگاں نہ کناں تے مجبور بی ما فیصلہ کتا 12 تاریخ ءَ تمپ کہ استیں سرجمیں تمپ ءِ عوام، گاڑی والا، گاڑی مالکان، سول سوسائٹی، سیاسی مردم درو ہور باں، مئے متفقہ فیصلہ عوام ءِ۔ اے جرگہ ءِ ذریعہ فیصلہ بوتا، ادا مختلفیں طبقہ فکر مردم گوناں، عوام گونیں، سول سوسائٹی گونیں، بارڈر ءِ مردم گوناں، درستاں فیصلہ کتا کہ ما رویں عبدوئی بارڈر ءَ بلاک کنیں 12 تاریخ ءَ۔ مئے کرا دگہ حل نہیں، ما نہ لوٹیں بارڈر بلاک کناں، مئے درستانی ما تعاون کنگا تیار ایں، ما سول انتظامی گوما تعاون کنگا تیار ایں، بلے اگاں مئے مطالبات منظور نہ بوتاں، ما مجبور ایں، مئے کرا دگہ حل نیست ایں۔ شر۔